اڄ شاگرد تنظيم نشاط جماعت لواري شريف يونٽ سٽي بدين طرفان هڪ اسٽڊي سرڪل جو پروگرام ڪتاب حضرت پير بادشاهه خواجه گل حسن صديقي نقشبندي قدس سره مان عنوان حضرت پير بادشاهه عظيم صوفي اور رهنماء هدايت تي ناجيه شاگرد تنظيم نشاط جماعت لواري شريف يونٽ سٽي بدين جي صدر فيض الله قاضي جي صدارت هيٺ ٿي گذريو جنهن جي ڪارروائي unit general secretary Fazal Karim Fateh Ullah Junejo هلائي. هن پروگرام جو آغاز تلاوت ڪلام پاڪ سان ٿيو. فضل ڪريم داد جوڻيجو تلاوت ڪلام پاڪ سان هن پروگرام جو آغاز ڪيو. هن پروگرام جا ليڪچرار يونٽ سٽي بدين جا صدر فيض الله قاضي جن هئا. جنهن ۾ ليڪچرار ليڪچر ۾ ٻڌايو ته حضرت پير بادشاهه خواجه گل حسن قدس سره درگاهه عاليه لواري شريف جا ستون نمبر سجاده نشين آهن. درگاهه عاليه لواري شريف سلسله عاليه نقشبنديه جي مشهور عالمي درسگاهه آهي، جنهن ۾ پاڪستان خصوصاً سنڌ ۾ مرڪزي و عقيدتي حيثيت حاصل آهي. حضرت پير بادشاهه پنهنجي سڄي عمر پنهنجي اسلام جي روايت کي برقرار رکيو. حضرت پير بادشاهه خواجه گل حسن قدس رح جن جي سڄي زندگي سنت نبويء جو نمونو هئي. آخر ۾ عبدالسلام ارباب درگاهه عالي الواري شريف جي دستوري دعا سان هن پروگرام جو اختتام ڪيو. هن اسٽڊي سرڪل جو پروگرام ۾ يونٽ نائب صدر نبي بخش دودو جوڻيجو، finance secretary Ilahi Bakhsh Junejo, press secretary Abdulsalam Arbab ۽ ان سان گڏ يونٽ جي ميمبرن ڀرپور شرڪت ڪئي. Report, Abdulsalam Arbab city Badin.